Dushyant, Dushyant, Dushyant. هيڏانهن پاسي واري جي انڪم ڪيڏي سٺي آ، پاسي واري جو بنگلو ڪيڏو سٺو آ ۽ پاسي واري جي ڪار ڪيڏي سٺي آ. توکي خبر اٿئي پاسي واري گهر واري ڪيڏي سٺي آ. اڇا اڇا اڇا. ڀائو گرم مصالحو آهي؟ ها آهي. گهڻي ۾ ٿا ڏيو؟ 20 رپيا. مون کي ڏهين جو ٿڌو ڏيو، گرم مان پاڻ ڪندم. او راڻي وڃ نه ڇڏي باسڻ مان مليندو سانء راڻي وڃ نه ڇڏي باسڻ مان مليندو سانء باسڻ مان مليندو سانء ڪپڙا مان ڌوئيندو سانء باسڻ مان مليندو. جهوليلال جي نالي تي ڪجهه ڏي ڏي بابا. توکي اهو ڪم لاء اها ئي جڳهه ملي هئي؟ باقي ڇا ان ڪم لاء ڇا آفيس کولان ڇا؟ ابي سنڌي وڏائي. چوي ٿي جهاڙو هڻ. نه هڻندومانء. مان چوان ٿي جهاڙو هڻ. نه هڻندومانء. مان آخري بار ٿي چوين جهاڙو هڻ. ٺيڪ آ تون چئين ٿي انهي لاء هڻائين ٿو. شادي به بجلي جي تار وانگر آهي. صحيح جڙي ته سڄي زندگي روشن ۽ غلط جڙي ته سڄي زندگي جهٽڪا. ڪرائيندس مان توکي شهر سڄي جو هاڻي سائيڪل آڻيان. ڪونه کپي ٿي. بگي ٽمٽم. ڇا ڪندس مان. رڪشا ٽانگو. ڪونه کپي ٿو. موٽر ويگن. ڪونه کپي ٿي. هيلي ڪاپٽر. واھ واھ مون کي هيلي ڪاپٽر ڄاڻي سس سمجھ. هن موبائل تي اسٽيٽس وجهڻ به هاڻي مسئلو ٿي ويو آ. وجهون ٿا هڪ لاء، پڙهي ٿو ٻيو، دکي ٿئي ٿو وري ٽيون، خوش ٿئي ٿو وري چوٿون، پنجين جو ته پنهنجو ئي. Send me. کلڻي ماڻهو جي ڪيئن کل بند ڪرائجي؟ ان کي ڇرڪ ڀرائجي. غلط. يا وري ڦٽاڪو اڇلجيس. نه با. باقي ڪيئن کل بند ٿيندس؟ ادا ان جي شادي ڪرائجي.